واجہ شیخ فدا الرحمن، تئی گوں سوال ایں۔ سوال اش ایں کہ اسلام ءِ توکا مرتد ءِ بارہ ءَ جو استیں سزائے موت ایں، زانی ءَ جو استیں رجم کناں۔ تو اے واجہ سوال اش ایں کہ قرآن اور حدیث ءَ چی ثابت ایں؟ اگر ثابت ایں، دلیل واجہ بشی بیان کن۔ جی، اول ہمشیں کہ دین اسلام ءِ احکام اللہ رب العالمین ءَ قرآن مجید نازل کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن ءِ بیان کنوکیں۔ اللہ بیان فرمانی، وانزلنا الیک الذکر لتبین للناس۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، ما قرآن مجید تئی سرا نازل کتا تاکہ تو بیان بکن، مردمانا سوج و سر بکن، آہانی رہنمائی بکن۔ اے ضروری نہ ایں کہ ہر چیز قرآن مجید تہا مان نہ بو، بزاں نیستیں۔ پرچہ قرآن مجید تہا بازیں چیزے مان نہ، بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا گوشتگاں۔ اللہ بیان فرمانی، وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى، کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی دل ءِ خواہشات ءِ مطابق گپ نہ جاں، بلکہ آہی گپ وحی ءِ مطابق آیاں۔ بغیر قرآن ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عام گپ ہم وحی گوشگ باں، بلے قرآن مجید نہ ایں۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زندگی تہا آئی مارا نماز ءِ سوج داتا، ظہر ءِ نماز چنچکاں، چنچو رکعت فرضاں، سنتاں، عصر، مغرب، عشاء، اے قرآن مجید تہا مان ایں؟ اناں، قرآن مجید ءَ مان نہ کہ ظہر ءِ چنچو رکعتاں، مالدار پس ءِ چنچو زکات بداں، چنچو پس باں زکات ور بی، چنچو اشترا، چنچو گوکا، یکے کرا چنچو زر و مال و دولت بوا زکات بداں، اے درہا قرآن ءَ نیستاں۔ قرآن بیان فرمانی، واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، نماز بوان، زکات ءَ در بکن۔ بلے بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مارا کتگاں۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا يحل دم امرئ مسلم يشهد ان لا اله الا الله واني رسول الله الا باحدى ثلاث، الثيب الزاني والنفس بالنفس والتارك لدينه۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، ہچ مسلمان ءِ واسطہ دومی براتیں مسلمان ءِ ہون آئی کشگ جائز نہ ایں بغیر سے شخص ءِ گا، آ کہ کلمہ وانی۔ چاہاں چہ یکے الثیب الزانی، سرکتگیں بدکار۔ سرکتگیں بدکار اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتی زمانگ ءَ ہم رجم کتا۔ ماعز نامینے، غامدیہ جنینے رجم کنگ بو، صحابیانی دورا ہم سنگسار کنگ بو، رجم کنگ بوتاں۔ آ ہم چو عام نہ یک مردمے شبہے کاری کہ فلانی بدکاری کتا و مہلوک ءَ رجم بکن۔ پدا اے ہرچی کہ حدود اللہ رب العالمین ءَ ایر کتگ، مثلاً دزے دستا بگڈ، زانیا بکش، مرتدا بکش، ساحرا بکش، دگہ بازیں معاملات ءِ حدود، اے درہا سرکارا نافذ کنگیاں۔ اے نہ کہ من وتی علاقہ یا مستر و کماشاں، واجہاں، من اش نافذ بکناں، یا انچو یکے مردمے کش، دومی برو بکشیتی کہ قاتل، اسلام گوشی بکشی، پرچہ فساد پیداک بی۔ نو وقتی کہ کارا سرکار کن و مردم گوں سرکارا ٹکرت نہ کن، گڑا فساد دیما نہ رو، بلے عام مردم بکن فساد دیما رو۔ اے ظلم اے ہم نہ کہ اللہ رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا اے حکما داں کہ سرکتگیں زانیا رجم بکنے، سنگساری بکنے۔ پرچہ؟ تاکہ انسان ءِ ہما حیا و غیرت ببچی، انسان ءِ ہما نسل خراب مبی۔ بعض ممالکاں ما بچاریں دنیا توکا، اے غیر مسلمان ممالکاں، اودا یک ماتی ءَ پنچ شش چک ہا، بلے کس نزان کہ کجام پت کجام، کجام پت کجام۔ پرچہ؟ ہما فحاشی، ہما حیا، ہما غیرت شتا، ہرکا وتی وڑا چو حیوان وڑا یلائیں۔ یعنی وتی دل ءِ خواہشاتانی مطابق رو۔ اے ظلم اے نہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، اللہ رب العالمین ءَ وتی بندہ چہ ماتا کہ وتی چک چون دوستیں، اللہ انگت دوستریں۔ ومن احسن من اللہ قوما لقوم یوقنون، ومن احسن من اللہ حکما لقوم یوقنون۔ چہ اللہ ءِ فیصلہ یاں کئی فیصلہ جوانتریں پہ ہما قوما کہ آہاں یقین ہست۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، النفس بالنفس، دومی ہما مردم کہ مردمے کشی، آ کشگ بہ بی، آئی ءَ پدا کئے کشی؟ سرکار کشی، ہم مردم ءَ اختیار نے۔ اللہ بیان فرمانی، ولکم فی القصاص حیات یا اولی الالباب، یک مردمے کہ یکے ءَ کشی، شما آئی ءَ کشے، شمئے زندگی ہمشی تہا ایں۔ پرچہ اگاں اے حدود نافذ بباں، باندروش کس بدکاری نہ کن، زاں کہ من اے سزا دیگ باں۔ باندا روچ کس دومی مردم ءِ کشگ ءَ نہ رو، آ زان کہ اگاں منی بکشاں، ما ہم کشگ باں۔ اسلام ءَ ہر حدود نافذ کتا پہ انسانیت ءِ امن واسطہ، دنیا ءِ امن واسطہ، انسانیت ءِ راحت واسطہ۔ آ وقتا تک کہ دنیا ءِ تہا، آ ملک ءِ تہا اسلامی حدود نافذ نہ باں، اے ناممکن ایں کہ مکمل امن بیت۔ انو مثلاً سعودیہ بازیں حدود نافذ کہ ہما وڑا کہ مارا دین ءَ گوشتہ، ہما وڑا کنگ باں۔ مثلاً قاتل کشگ بی، بدکارے وتی بدکاری ءَ بمنی، رجم کنگ بی، دزے دست گڈگ بی۔ ما دنیا ءِ لحاظ ءَ بچاریں اگر امن تریں ملک ہما ایں، پرچہ دین ءَ زرتا۔ وقتی کہ مارا اللہ رب العالمین ءَ اے دنیا ءِ سرا زندگی داتا، مئے جوڑ کنوک کئے ایں؟ اللہ رب العالمین ایں۔ آیا یک مردمے دنیا ءِ تہا یک چیزے وت بنائینے جوڑ کن، آئی ءَ چہ دگرا گیشتر مہارت و تجربہ نبی کہ چون استعمال کنگی؟ اے دنیا اللہ ءَ جوڑ کتا، مارا اے دنیا ءِ تہا اللہ رب العالمین ءَ جوڑ کتا۔ چہ درستاں چہ وشتر و شتریں زندگی گوازینگ طریقہ چون ایں؟ آئی ءَ بغیر اللہ رب العالمین ءَ کس نہ زان۔ وقتے کہ مارا آئی سوج ہم داتا، گوشتگ گوں بیان کتا، بلے ما نزوری، آ مئے بدبختی، مرچی ما اے حالت ءَ ایں۔ اور سیمی مرتد، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، من بدل دینہ فاقتلوہ، ہر کسا کہ وتی دین بدل کو، یعنی دین اسلامی یلہ دا، آئی ءَ بکشے۔ پرچا؟ پرچا کہ دین اسلام ءِ تہا جبر نہیں کہ تو دین اسلام ءَ بیا بزور۔ وقتے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینہ ءَ آتک تو لہتے انصار کہ آ مسلمان بوتا، آہانی چک یہودی اتاں، تو آہاں سرا جبر کو کہ شما مسلمان بے، شما ایمان بیارے۔ اللہ رب العالمین آیات نازل کو، لا اکراہ فی الدین، کہ زور و زبردستی نی دین ءِ تہا، یعنی یک مردمے وت اسلام ءَ بسمجھی، بفہمیتی، نو بزوری۔ من یک مردمے بالجبر گوشاں کلمہ ءَ بوان، کلمہ ءَ وانی ءَ نزان کہ اسلام جند چیے۔ اول مردم کلمہ ءِ معنی ءَ بزان، دین اسلام ءَ بزان، وتی سمجھ ءِ مطابق ءَ نو اسلام ءَ بزوری۔ اللہ تئی سرا جبر نہ کتا۔ اللہ رب العالمین ءَ حدود نافذ کتا کہ یک مردمے مسلمان بی، پدا وتی دین ءَ بدل کن، آ کشگ بہ بی، تاکہ چو مہ بی مرچی یکے مسلمان ایں، باندا پدا کافر ایں، دو روچ ءَ بعد پدا مسلمان ایں، ادا وتا مسلمان کن کہ مسلمانانی حالاں زوری، پدا رو دشمناں داں، باندا روچ کافر بی۔ اللہ رب العالمین ءَ حدود نافذ کتگاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا گوشتگوں تاکہ یک مردم اسلام ءَ زوری پہ شہم دنیا بزوری، اللہ ءَ جبر نہ کتا، اللہ محتاج نہیں کہ من تو مسلمان ببیں، منا ترا آئی ہچ وڑیں حاجت نہیں، من تو آئی محتاج ایں، آ منی تئی حاجت مند نہ ایں۔ تاکہ یک مرچی مسلمان بی، باندا کافر بی، دینا لیب گوازی مردم مسمجھی، پمشا اللہ رب العالمین ءَ حدود نافذ کتگاں۔